ڈیرہ بھائی شہزاد گازر دا پاک دوست گروپ۔ ݙاند بھائی ہیرا، ݙاند راجو راکٹ۔ چھتری تے میرا ٻال اتے چڑھ ڳیا۔ میلہ بھائی دربار مئی دی جاہ، اڈا حسین شاہ، تحصیل چوک منڈا، ضلع کوٹ ادو۔ ݙاند بھائی ہیرا شہزاد گازر، ݙاند بھائی راکٹ، پاک دوست گروپ میزبان پارک۔ ݙاند بھائی نصیر موچی دا، قادر بخش موچی دا، پاک دوست گروپ پارٹی بھائی پیر سانول شاہ۔ ݙاند بھائی نصیر موچی دا، ݙاند راکٹ شہزاد گازر۔ ݙاند بھائی ہیرا۔ ݙاند بھائی مرید کلاسرے دا بجلی۔ اڄ دے میلے دا مدعی بامقابلہ ݙاند بھائی توݙا، پارٹی ناصر اعوان، استاد شکیل اعوان۔ ݙاند مرید کلاسرے دا شاہ زور۔ ݙاند بھائی ملیشیا ہارون مستری دا، پارٹی استاد الیاس چنڑ۔ ݙاند بھائی شیمے چانڈیا دا، علی دا دیوانہ، پل 88 دا۔ ݙاند بھائی ریاض لشاری دا، ابوبکر لشاری دا، تارا، پاک دوست گروپ پارٹی بھائی پیر سانول شاہ، ملک عزیز جھورڑا، ادریس لاہوری، حافظ بلال۔ ݙاند بھائی یامین چانڈیا دا، پارٹی استاد شکیل اعوان۔ ݙاند بھائی زمان شاہ دا، پیر عمر شاہ دا۔ ݙاند بھائی پیر سانول شاہ دا توݙا۔ ݙاند بھائی شہنشاہ حاجی اللہ وسائے چانڈیا دا۔ ݙاند بھائی سعید سوئیے دا، پیڑ دا بھائی۔ ݙاند بھائی شہنشاہ، پاک دوست گروپ پارٹی حافظ بلال گشکور۔ ݙاند بھائی شہنشاہ پیڑ دے۔ ݙاند ملیشیا، آزاد گروپ پارٹی استاد الیاس چنڑ، شکیل اعوان، ناصر اعوان، مرید کلاسرا۔ ݙاند بھائی شہنشاہ۔ ݙاند علی دا دیوانہ۔ ݙاند بجلی مرید کلاسرے دا۔ اڄ دے میلے دا مدعی۔ ݙاند بھائی شاہ زور مرید کلاسرے۔ ݙاند شکرا پیر زمان شاہ دا، پیر عمر شاہ۔ پاک دوست گروپ پارٹی حافظ بلال، ملک عزیز چھورا، شہزاد گازر۔ ݙاند بھائی توݙا پیر سانول شاہ دا، پیر جمشید شاہ۔ اڄ دے میلے دا مدعی بامقابلہ ݙاند بجلی۔ ݙاند سعید سوئیے دا۔ اے سگریٹ بھکا مارا، میرا کراڑا، سگریٹ بھکا۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اندر تک 1.25 لاکھ، نعرہ حیدری۔ مرید کلاسرے دی دستار بندی تھی، مرید کلاسرے دی۔ پیر سانول شاہ دی دستار بندی تھی، پیر سانول۔ ذلیل تھیا ودا گودا جے پچھوں پر پٹکا والے دے وال آکھیے جا، اڳوں والے دے۔ ملک عزیز جھورڑ دی دستار بندی تھی، ملک عزیز جھورڑ۔ پاک دوست گروپ۔ تلے ݙاند بھائی شکیل چانڈیا دا، حاجی اللہ وسائے چانڈیا۔ ݙاند شہنشاہ، پاک دوست گروپ پارٹی بھائی حافظ بلال، ملک عزیز جھورڑ، ادریس لاہوری، شہزاد گازر، پیر سانول شاہ۔ تلے ݙاند بھائی شہنشاہ۔ اتے ݙاند بھائی یامین چانڈیا دا، ݙاند شہنشاہ۔ کیا بات ہے، تلے شہنشاہ تے اتے شہنشاہ۔ اتے پارٹی بھائی استاد شکیل اعوان، ناصر اعوان، الیاس چنڑ۔ چھوٹ ڳئن بھائی۔ تلے ݙاند بھائی شکیل چانڈیے دا، حاجی اللہ وسائے چانڈیے دا، ݙاند شہنشاہ۔ اتے ݙاند بھئی یامین چانڈیے دا، ݙاند بھئی شہنشاہ۔ تلے سوار حافظ بلال، اتے سوار استاد شکیل اعوان۔ تلے ݙاند بھئی شہنشاہ، اتے ݙاند بھئی شہنشاہ۔ لڑائی ݙاند، لڑائی۔ ݙاند بھئی چھوٹا شہنشاہ۔ بھئی شکیل چانڈیا، واہ حافظ بلال واہ۔ مکمل پاک دوست گروپ کوں مبارکاں۔ استاد بلال گشکوری کوں مبارکاں۔ اینوں بھئی شہنشاہ آہدن بھئی شہنشاہ۔ استاد بلال مبارکباد سائیں۔ اوکے۔ مکمل پاک دوست گروپ کوں مبارکاں، ملک عزیز جھورڑ، پیر سانول شاہ اینڈ حاجی رمضان خان گاݙی کوں مبارک۔ بھائی شکیل چانڈیے کوں مبارک۔ ݙاند بھائی شہنشاہ، کیا بات ہے۔ مبارکاں چانڈیے۔ خیر مبارک۔ اتے ݙاند بھائی نصیر موچی دا، قادر بخش موچی دا۔ پارٹی استاد شکیل۔ ناں کیا ہے ݙاند دا؟ ݙاند بھائی بھولا اتے۔ ݙاند بھولا۔ پارٹی پاک دوست کرو۔ پارٹی حافظ بلال گشکوری۔ تلے ݙاند بھائی ہارون مستری دا۔ ݙاند ملیشیا۔ پارٹی بھائی الیاس چنڑ اینڈ ناصر اعوان، شکیل اعوان۔ تلے ملیشیا۔ چھٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی ہارون مستری دا ملیشیا، اتے نصیر موچی دا، قادر بخش موچی دا۔ اتے ݙاند بھولا، تلے ݙاند ملیشیا۔ تلے سوار الیاس چنڑ، اتے سوار حافظ بلال گشکوری۔ ݙاند بھائی ملیشیا ہارون مستری دا۔ ݙاند بھائی ہارون مستری دا ملیشیا ون تھی ڳیا۔ مبارکاں بھائی الیاس چنڑ، مرید کلاسرا، شکیل اعوان اینڈ استاد ناصر اعوان مبارک۔ بھائی ہارون مستری کوں مبارکاں۔ ہوویں۔ مبارکاں استاد جی۔ Okay, okay sir. مستری۔ السلام علیکم۔ بھائی ہارون، استاد الیاس، بھائی سلیم، مکمل چانڈیہ برادری کوں ݙاند ملیشیا جا مبارکاں۔ استاد ناصر تک مبارکاں۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ خیر مبارکاں۔ اے میرا بھرا ہے نصیر۔ اوکوں کجھ ہی نہیں آکھݨا تساں، تہاݙی مہربانی۔ اچھا، ٹھیک ہو ڳیا، مہربانی، اوکے۔ اوکے کرو، اوکے۔ تابعدار، مہربانی۔ ہاں۔ اساں استاد دی قدر کیتے سے کہ استاد دا ݙاند ہے، میں ݙاند نہیں جتا۔ ہاں۔ ٹھیک ہے۔ اتھاں آیا، ولا استاد آیا کھڑے۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ مہربانی۔ اساں عزت کرݨ دے آسے۔ اوکے کرو۔ اوں بندے آسے جوڑ دے۔ تابعدار۔ ٹھیک ہے۔ اوکے۔ مہربانی۔ پاکستان زندہ باد۔ تلے ݙاند بھائی شہزاد گادر دا۔ ݙاند ہیرا پاک دوست گروپ۔ پارٹی حافظ بلال، ملک عزیز جھورڑ، پیر سانول شاہ، پیر جمشید شاہ۔ تلے ݙاند بھائی ہیرا پڑ دا۔ ݙاند بھائی ہیرا تلے۔ پاک دوست گروپ دے طرف۔ او ݙے استاد کوں۔ اتے ݙاند بھائی ریاض لشاری دا، ابوبکر لشاری دا۔ ݙاند تارا۔ پارٹی بھائی ملک ناصر اعوان اینڈ شکیل اعوان، مرید کلاسرا، الیاس چنڑ۔ اتے ݙاند بھائی تارا۔ چھٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی شہزاد گادر دا، اتے ریاض لشاری دا، ݙاند بھائی تارا۔ تلے ݙاند ہیرا، اتے ݙاند بھائی تارا۔ تلے سوار حافظ بلال گشکوری، اتے سوار استاد منشی کپول۔ تلے ݙاند بھائی ہیرا، اتے ݙاند بھائی تارا۔ ݙاند بھائی ہیرا۔ آیا ݙاند بھائی ہیرا۔ مبارکاں پاک دوست گروپ۔ استاد بلال، پیر سانول شاہ، ملک عزیز جھورڑ، پیر زمان شاہ کوں مبارک اینڈ استاد بلال گشکوری کوں مبارک۔ مکمل پاک دوست گروپ کوں مبارک۔ استاد جی مبارکباد سائیں۔ ݙاند بھائی ہیرا شہزاد گادر، پیر سانول شاہ کوں مبارک۔ مبارک ہے چاچا۔ پیر تے مرید کوں مبارک۔ پیر جمعہ شاہ کوں مبارک۔ پیر سائیں۔ بھائی شہزاد گادر کوں مبارک، ݙاند ہیرا۔ پیر بلال شاہ کوں مبارک۔ واہ بلال شاہ واہ۔ ݙاند بھائی ہیرا۔ مبارکاں سائیں۔ استاد ادریس لاہوری نوں مبارک۔ واہ لاہوری واہ۔ اللہ خیر کرے۔ سوہݨا ݙاند بھائی پیر زمان شاہ دا، پیر عمر شاہ دا۔ ݙاند شکرا پاک دوست گروپ۔ پارٹی بھائی پیر سانول شاہ، ملک عزیز جھورڑ، حافظ بلال گشکوری۔ ݙاند شکرا اتے تلے ݙاند بھائی شیمے چانڈیے دا۔ علی دا دیوانہ، پارٹی ملک الیاس چنڑ، ناصر اعوان سا، شکیل اعوان، مرید کلاسرا۔ تلے ݙاند بھائی علی دا دیوانہ۔ چھٹ ڳئے بھائی۔ تلے ݙاند بھائی شیمے چانڈیے دا علی دا دیوانہ، اتے پیر زمان شاہ دا، پیر عمر شاہ دا ݙاند بھائی شکرا۔ تلے سوار الیاس چنڑ، اتے سوار حافظ بلال گشکوری۔ اتے ݙاند بھائی شکرا، تلے ݙاند بھائی علی دا دیوانہ۔ لڑائی ݙاند بھائی۔ لڑائی۔ لڑائی ݙاند بھائی۔ شکرا تے ݙاند بھائی علی دے دیوانے دی لڑائی تھئی، جو وی ثالثی فیصلہ آندے تہاکوں ݙسیندے۔ ثالثی ہووݨا باقی ہے، جو وی ثالثی آندی ہے تہاکوں ݙسیندے۔ پیر زمان شاہ دا تے شیمے چانڈیہ دا، علی دا دیوانہ۔ ثالثی فیصلہ، پہلا پٹکا ݙاند بھائی علی دے دیوانے دا۔ ݙوجھا پٹکا ݙاند بھائی شکرے دا، ملک عزیز جھورڑ دی آواز بھائی۔ ملک عزیز جھورڑ دی آواز، ݙوجھا پٹکا ݙاند شکرے دا، پہلا علی دے دیوانے دا۔ السلام علیکم بھائی۔ شیما استاد طاہر الیاس بھائی چنڑ، ݙاند علی دے دیوانے جا مبارک۔ اے ملک عزیز کیتی ہے ثالثی، ہوں کہ پہلا پٹکا ایندا، ݙوجھا اوندا۔ تابعدار مہربانی۔ ثالثی منݨا حق بݨدے۔ پاکستان زندہ باد۔ بھائی راکٹ۔ پٹی تے حاضر شہزاد گادر دا، طارق ٹھیکیدار دا۔ راکٹ طارق ٹھیکیدار دا۔ ݙاند بھائی راکٹ طارق ٹھیکیدار دا، شہزاد گادر دا۔ سوار حافظ بلال۔ اے راکٹ جی۔ ݙاند بھائی طارق ٹھیکیدار دا، شہزاد گادر دا۔ تلے ݙاند بھائی مرید کلاسرے دا۔ مدعی ہاتھ دی کشتی، ݙاند بجلی، پارٹی ناصر اعوان سا، شکیل اعوان۔ تلے ݙاند بھائی بجلی۔ ہائی لیول جوڑ بھائی۔ اتے ݙاند بھائی سعید سوہیے دا۔ اتے ݙاند بھائی سعید سوہیے دا۔ تلے ݙاند بھائی مرید کلاسرے دا شاہ زور۔ اے جوڑ پہلے جُڑسی، بعد مدعی جُڑسی۔ تلے ݙاند شاہ زور، اتے سعید سوہیے دا۔ تلے پارٹی ناصر اعوان، اتے پارٹی پاک دوست گروپ۔ پیر سوہارو شاہ۔ ویلکم میلہ مالک پیر سوہارو شاہ۔ دربار مئی دی جا اینڈ ملک عزیز جا۔ اللہ تہاکوں جزائے۔ تابعدار مرشد، مہربانی، شکریہ۔ چھٹ ڳئے بھائی۔ ݙاند بھائی شاہ زور ہٹ ڳئے مرید کلاسرے۔ ݙاند بھائی سعید سوہیے دا آ ڳیا بھائی۔ سوار حافظ بلال گشکوری۔ ہٹ ونڄو میاں۔ ݙاند بھائی سعید سوہیے دا۔ سوار بلال گشکوری۔ ݙاند بھائی سعید سوہیے دا ون تھی ڳیا۔ مبارکاں بھائی ملک عزیز جھورڑ اینڈ استاد بلال گشکوری کوں مبارکاں۔ ݙاند بھائی سعید سوہیے دا ون تھی ڳیا۔ بھائی سعید سوہیے کوں مبارکاں، استاد بلال گشکوری کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی، شکریہ۔ ملک عزیز جھورڑ کوں مبارکاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ ملک عزیز بھائی سعید ݙاند جیتݨ تک مبارکاں۔ ݙاند دا ناں اللہ والا، تابعدار مکمل پاک دوست گروپ کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ پاکستان زندہ باد۔ تابعدار، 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 تابعدار۔ اتے ݙاند بھائی مدعی ہاتھ دی کشتی پیر سانول شاہ دا، پیر جمشید شاہ دا۔ ݙاند توݙا پاک دوست گروپ پنڈ دی پارٹی طرفوں، میزبان پارٹی طرفوں ݙاند بھائی توݙا، پارٹی ملک عزیز جھورڑ اینڈ استاد بلال گشکوری، حاجی اللہ وسایا چانڈیہ، شکیل اینڈ ادریس لاہوری۔ ݙاند بھائی توݙا اتے تلے بجلی، مدعی ہاتھ دی کشتی، میلے دا ہائی لیول جوڑ۔ اتے ݙاند بھائی توݙا۔ او، او۔ ݙاند بھائی توݙا ہٹیا ڳئے۔ ݙاند بجلی وی ہٹ ڳئے۔ مدعی ݙوہائیں ہٹ ڳئے بھائی۔ ہاں بھائی، بجلی جیت ڳئے بھائی، مدعی ہاتھ دی کشتی ون تھی ڳیا بھائی۔ ݙاند بجلی۔ بھائی مرید کلاسرے کوں مبارک، ناصر اعوان کوں مبارک، اینڈ استاد شکیل اعوان، الیاس چنڑ کوں مبارک۔ ݙاند بجلی جیت ڳئے بھائی۔ السلام علیکم۔ پیر زمان شاہ، بھائی عرفان، ݙاند شکرے جا مبارکاں۔ ملک عمر کھگے کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ السلام علیکم۔ سلام۔ شہزاد بھائی، حافظ بلال، ݙاند ہیرے جا مبارکاں۔ ݙاند راکٹ کوں جیڑھی تے پٹی لائی ہے نا، جی ہاں۔ تے انہاں تک مبارکاں۔ مبارکاں۔ بھائی طارق ٹھیکیدار کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا۔ تابعدار، مہربانی۔ ساݙے چیڑے ݙاند دی حق والے پورے 88 والے کوں کلا ݙاند لاوݨ۔ حافظ کوں مبارکاں۔ استاد کوں، تیکوں ایں ݙاند ہیرے دا مبارکاں۔ خیر مبارک۔ او وار نصیب دی ڳالھ ہے نا، دا کشتی مک ڳئی۔ ہائے، اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ بھائی مرید کلاسرا، ݙاند بجلی مدعی ہاتھ دی کشتی تیݙا جیت ڳئے۔ وساخی دی روح نال تیݙا جیت ڳئے، تیکوں مبارک۔ اوکے ہو ڳیا۔ طاہر بھٹی تیکوں مبارکاں۔ بھائی ناصر اعوان تے استاد شکیل کوں مبارک۔ تابعدار، پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا شکیل تے چاچا ناصر، ݙاند بجلی جتوں کوں مبارکاں۔ وساخی دی روح نال تہاݙا ڳیا جیت، لیکن چس اکا کائنی بݨی۔ ونڄیج ڳئے نا۔ تابعدار، اوکے۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ تابعدار، شکریہ۔ اوکے سر۔ پیر سانول شاہ ݙاند بجلی دی دستار بندی کرݨ دے بعد پیر سانول شاہ۔ مبارک ہووے پیر سئیں تہاکوں۔ خیر مبارک۔ تابعدار۔ ساری پارٹی کوں، شکیل کوں، تاکہ ناصر دی مہربانی ہے۔ یار، تہاݙی مہربانی ہے، ݙیکھو۔ کوئی ڳالھ، وعدہ کر تھی ویندے۔ خدا کوں ضرورت ہووے، ایک وار۔ انشاءاللہ، سارا اپݨا۔ اللہ دے اڳے میں آپ ہوش تے منگے، ہݨ ہوش تے منگدا۔ انشاءاللہ، تہاݙی مہربانی۔ اللہ تعالیٰ۔ ٹھیک ہو ڳیا پیر، ٹھیک ہو۔ مہربانی، شکریہ۔ شکریہ۔ السلام علیکم۔ پیر محی الدین شاہ، بھائی خلیل، پیر زمان، تہاکوں میلے جاں مبارک۔ پیر زبیر شاہ، تہاکوں میلے جاں مبارکاں۔ اللہ خیر کرے، آخری جوڑ دی ساکوں چس نہیں آئی۔ میں تاں تہاکوں ہی کائنی آئی۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی، شکریہ پیر۔